بسم الله الرحمن الرحيم. قال وزر عليه السلام لما قل لك آیا نویلی ما تاتا انك لن تستطيع یقینا تو چری طاقت نلری معیا ما سرا صبر صبر کولو. قال وی موسی علیہ السلام ان سالتک کچرتا سوالو کماستانا عن شین ببارد سسیس کی بعدا پس دینا فلا تصاحبنی ممرگر کوما لرا ځان سرا ملګرتیا مکوما سرا قد بلاتا تاگی سرا ورسیدی تا من لدنی د طرف زمانا عذرا پا تکلیف تا فانطلقا روان شو دوارا حتی تردی پوری اذا تیا کل چرات لیوکڑو علا قریتن یو کلی والوتا نستطعما چروٹای غوختا د دینا آلا دوسی دنکو د دینا فابو ایو ضعیفو ما انکاریو کو دا چی ملمانکی دی لرا فوجدا وی مندو فی آپ دی کی جدارن یو دیوال یریدو این قضا نزدیو دا چرا پروزی پا دی باندی فاقامون ویدرو دی لرا قال اوی موسی علیہ السلام لو شئتا کچرت خوغ وستا لتخذت علی اجرا نخام غاغستی بدیوا پدی بانی مزدوری. قال اوی اسر علیہ السلام هذا فراق بینی و بینکا دا دی جداوالی پا منزما استا کی سو نبیو کا زردی چوب خمتا تا خبر بکم تا لرا بتاویلی پا تعبیر ما داغسا لم تستطيع علی صبرا چه تا طاقت نلری پا دی بانی د صبر کولو.